बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मसाइल फ़लसफ़े व माहियत आन्हा। हमारा सिलसिला चल रहा है फ़लसफ़े में, तारीफ़ फ़लसफ़े में, यानी फ़लसफ़े चीज़। ये किताब आमोज़िश फ़लसफ़ा या दरामदी बर आमोज़िश फ़लसफ़े उस्ताद मोहम्मद तक़ी मिसबाह, ये लिखी हुई किताब मोहसिन ग़रवियान साहब की। इसका दर्स नंबर 3 शुरू हो चुका है और इसमें कल कुछ चीज़ें बयान की गई तारीफ़ फ़लसफ़े वाले दर्स में, फ़लसफ़े चीज़ करके। लेकिन आपका कोई एक सवाल देखें क्या है। अच्छा, अभी जो दर्स शुरू हो गया है, अभी फ़िलहाल उसकी PDF नहीं पहुंची है। ये कहा है किसी ने, तो कोई बात नहीं, अगर कल आपकी तरफ से याद दिला दिया जाता तो मैं आज दर्स से पहले इन पेजेस की भी PDF भेज देता। लेकिन अब तो खैर अभी तो नहीं भेज पाएंगे, तो दर्स के बाद इंशाअल्लाह याद दिलाइएगा, मैसेज करवा दिएगा, तो इंशाअल्लाह PDF इसकी भेज दिया जाएगा। इसका मतलब शुरू के 35-36 सफ़े तक गया है, 35-40 सफ़े तक। उसके बाद PDF नंबर 2 जो गई है वो वहाँ से गई है कि जहाँ से हमें असल में इस दिन में पढ़ाना था, जो फ़लसफ़े की असली बहस है। बाद में डिसाइड हुआ कि ये बहस भी पढ़ाई जाएगी जल्दी और मुक़द्दमतन शुरू के 100 सफ़े भी। तो इसमें से पहला हिस्सा गया है, दूसरा हिस्सा अब तक अभी नहीं पहुँचा है, तो इंशाअल्लाह आज भेज दिया जाएगा अगले हफ्ते के लिए। अभी फ़िलहाल जो बातें मैं बयान कर रहा हूँ उसे नोट कर लीजिए, बाद में जब PDF आ जाएगी तो उसमें मिला लीजिएगा। मैं लफ्ज़ बलफ्ज़ किताब के मतन को नहीं पढ़ा रहा हूँ, तो इंशाअल्लाह उम्मीद यह है कि आज थोड़ा और वाज़ेह करने की कोशिश करूँगा, ये दिमाग में रखते हुए कि आपके सामने किताब नहीं है, तो आप जो नोट्स बनाएंगे इंशाअल्लाह आपके लिए मुफीद साबित होगा। खूब, हम पढ़ रहे थे दर्स फ़लसफ़े चीज़। इसमें हम अपनी किताब के सफ़ा नंबर 44 पे आए हैं। सफ़ा नंबर बता दिया है, जो रिकॉर्डिंग हो रही है उससे आप लोग बाद में देख लीजिएगा, मिला लीजिएगा इंशाअल्लाह। वालेकुम अस्सलाम। अब इसमें हम पहुंच रहे हैं, यहाँ तक हमने बताया था कि मौजू फ़लसफ़ा क्या है। हर इल्म का एक मौजू होता है और फ़लसफ़े का मौजू जो है वो, अच्छा, मौजू जो होता है वो उसी के इर्द गिर्द उस इल्म की सारी बहूज़ घूमती हैं। ठीक, अब फ़लसफ़े का जो मौजू है ये बताया गया था कि मौजूद बिमा हुआ मौजूद या मौजूद मुतलक़ है। आपसे सवाल जब पूछा जाएगा, चाहे टेस्टी चाहे तशरीही, कि मौजू फ़लसफ़ा क्या है, तो आपको यही बताना पड़ेगा, मौजूद बिमा हुआ मौजूद या मौजूद मुतलक़। अब एक हेडिंग डाली है, आप अपनी किताब में इंशाअल्लाह बाद में देखेंगे आप लोग, मसाइल फ़लसफ़ी व माहियत आन्हा। फ़लसफ़े के मसाइल क्या क्या हैं, ठीक है, और मसाइल फ़लसफ़ी की हकीकत क्या है, हैसियत क्या है, मसाइल फ़लसफ़ी किसे कहते हैं। देखिए, हर इल्म का ना, हर इल्म, यहाँ मैं एक बात लिख दूँ पहले, मसाइल फ़लसफ़ी, मसाइल फ़लसफ़ी, मसाइल फ़लसफ़ी। खूब, यहाँ एक चीज़ मैंने लिखी है, वो आपको भी नज़र आएगी, आप देखिएगा। मसाइल फ़लसफ़ी और एक मुसल्लस बनाया मैंने, त्रिकोण जिसको बोलते हैं। मसाइल फ़लसफ़ी क्या है? जितने भी उलूम होते हैं ना, उलूम के मुतालिक अलग अलग तरीके से गुफ्तगू होती है, बहस होती है। मिसाल के तौर पे इल्म नहव में बहस की जाती है कि कुल्लु फ़ाइलिन मरफ़ू, हर फ़ाइल जो है वो मरफ़ू होता है। और क्या बहस होती है? कुल्लु मफ़ूलिन मंसूब, हर मफ़ूल मंसूब होता है। कुल्लु मुज़ाफ़ इलैहि मजरूर,
ہر مضاف الیہ مجرور ہوتا ہے. ٹھیک. یا اسی طریقے سے اور بھی بہت سی بحثیں ہیں افعال مقاربہ کی، افعال مشبہ، اسماء مشبہ بالفعل کی، تمام حروف مشبہ بالفعل کی، اس طرح کے بہت سے مسائل. تو یہ جو ہے فاعل کی بحث، مرفوع کی بحث، منصوب کی بحث، اصل میں کس سے متعلق ہے؟ جو فاعل ہوتا ہے وہ کلمہ ہوتا ہے کہ نہیں ہوتا ہے؟ جو مفعول ہوتا ہے وہ کلمہ ہوتا ہے کہ نہیں ہوتا ہے؟ جو مضاف الیہ ہے وہ کلمہ ہے کہ نہیں ہے؟ مضاف کلمہ ہے یا نہیں ہے؟ حروف مشبہ بالفعل کلمہ ہے یا نہیں ہے؟ افعال ناقصہ کلمہ ہے یا نہیں ہے؟ سب کلمہ ہے نا. اور کلمہ کیا ہے؟ موضوع ہے. تو یہ جو بحثیں ہوتی ہیں نا کسی بھی علم کی، اس کا سینٹر پوائنٹ موضوع ہوتا ہے. تو کلمہ ہے، موضوع نہ ہو. ہر فاعل مرفوع ہوتا ہے، ہر مفعول منصوب ہوتا ہے، ہر مضاف الیہ مجرور ہوتا ہے. یہ مسائل علم نحو ہے. اسی طریقے سے انہوں نے مثال جو دی ہے ہندسے کی دی ہے. ہندسے کا کام سطح سے، خط سے، نشان سے، اس طرح کی چیزوں سے ہوتا ہے. ٹھیک ہے. علم ہندسہ ایک علم ہے. ٹھیک ہے. علم ہندسہ میں خطوط وغیرہ، لائن، خط، سطح، ٹھیک، اس کے بارے میں گفتگو ہوتی ہے. اب علم ہندسہ میں یہ بتایا جاتا ہے کہ یہ جو زوایا مثلث ہے، یہ ہے مثلث جس میں ایک نشان یوں آیا، ایک یوں آیا، ایک یوں آیا. یہ کیا ہے؟ یہ مثلث ہے. اس کو کہتے ہیں مثلث. تین ہے. ایک مثلث ثلث سے بنا ہے، تو اس میں تین کوڑ ہیں. ٹھیک ہے. آپ لوگ اس کو کیا بولتے ہیں انگلش میڈیم میں جب پڑھایا جاتا ہے میتھ وغیرہ؟ تو ہاں ٹھیک. ہندی میں تریکوڑ بولتے ہیں. ٹرائنگل اور تریکوڑ. صحیح. تو یہ جو مثلث ہے یا ٹرائنگل یا تریکوڑ، اس میں تین لکیریں ہیں. اس کو ایک زاویہ کہتے ہیں. ٹھیک ہے. سب ملا کے زوایا ہوتا ہے. اس میں انہوں نے فرمایا کہ ہر زاویہ 90 ڈگری کا ہوتا ہے. جس میں آپ لوگوں میں سے جس نے بھی جو ہے وہ میتھ وغیرہ پڑھا ہے، ترکون وغیرہ کے بارے میں، ٹرائنگل وغیرہ میں پڑھا ہوا، اس کے لیے چیز آسان ہے. یہاں تو صرف عنوان مثال دی گئی ہے. 90 ہوتا ہے، 90 ڈگری. ٹھیک ہے. 9/3 ذرا سا کٹ گیا تھا نیٹ. ٹھیک. تو اس کے ٹرائنگل کے بارے میں انہوں نے مثال دی ہے کہ یہاں بتایا ہے کہ اس میں مجھے نہیں معلوم کیوں نیٹ ذرا کٹ گیا تھا، ڈسکنیکٹ ہو گیا تھا، تو اس وجہ سے بات میری کٹ گئی تھی. تو اس میں بتا رہے ہیں یہ کہ مجموعہ زوائے داخلی ہر سطح مثلثی 180 درجے است. اس میں سے ہر مثلث کا جو سطح کا مجموعہ زوایا ہے، ٹوٹل جو اس کی ڈگری بن رہی ہے وہ 180 درجہ بن رہی ہے. ٹھیک ہے. یا مثال کے طور پہ یہ بات کی جاتی ہے خط جو ہے وہ یا منحنی ہے یا مستوی ہے. یعنی یا خط ایسے سیدھا ہوتا ہے، خط ایسا ہوتا ہے سیدھا، ٹھیک، ایسا نظر آ رہا ہے، اور یا خط ایسے ہوتا ہے، یا خط ایسے ہے یا خط ایسے ہے لیٹے میں، یا مستوی ہے یا منحنی ہے. اس طرح کی جو بحثیں ہوتی ہیں وہ کس علم میں ہوتی ہیں؟ علم ہندسہ میں ہوتی ہیں. یہ سارے مسائل علم ہندسہ کہلاتے ہیں. مسائل
इल्म हिंदसा कहलाते हैं। लेकिन घूम फिर करके ये ऐसा हो कि वैसा हो, इतने दर्जे हो कि उतने दर्जे हो, ठीक है, ट्रायंगल हो कि सर्किल हो, एक मिनट, आवाज नहीं पहुंच रही है, सवाल। मैथ तो टोटली रियाजियात को आप कह सकते हैं, मैथ्स का एक मैथ्स से जुड़ा हुआ एक सब्जेक्ट है जिसमें खतूत का इल्म होता है, खत का, सथ का, ठीक। तो ज्योमेट्री बताया इन्होंने, खार ने यहाँ पर लिख करके स्क्रीन पे। तो ये जो खत और सत का इल्म है, ये सारे जो मसाइल बताए गए, आवाज आ रही है? बाज तक आवाज अभी भी नहीं पहुंच रही है, अक्सर लोगों तक आवाज आ रही नहीं आ रही है। हो, वो जरा सा एक सेकंड के लिए मैं जरा डिस्कनेक्ट हो गया था, नहीं मालूम क्यों, अभी तो सब तक पहुंच रही है आवाज। तो ये सारी जो बहसें हैं ना कि खत या मुस्तवी है या मुनहनी है, खत या जो है वो खत जो है वो 90 डिग्री का है, या मजमुआ ज़वाया मुसल्लस जो है टोटल ट्रायंगल के जो दर्जे हैं वो 180 डिग्री है। ये सारी बहसें जो होती हैं ये सब मसाइल है इल्म हिंदसा के, लेकिन घूम फिर करके इसका सब्जेक्ट और टॉपिक जो बनता है वो खत और उसकी सथ ये बनता है। हमें इस इल्म से काम नहीं है, ये तो बाबू ने मिसाल दिया गया, इसीलिए मैंने नहव वाली मिसाल दी थी पहले जो आसान है और साहिब किताब ने नहीं दी है, वो मैंने अपनी तरफ से आपको दी थी। जब आपको किताब का मुतालिया, किताब पे आपकी नज़र पड़ेगी तो आपको पता चलेगा कि साहिब किताब ने ज़वाया मुसल्लस वगैरह की बहस की थी। हमें पता था कि इसमें बातें इधर उधर की, दिमाग इधर उधर चला जाएगा, इसलिए हमने बात को समझाने के लिए इसको छोड़ दिया था, पहले नहव की मिसाल दी ताकि असल मैटर आपके दिमाग बैठ जाए कि जिस भी इल्म का एक मौजू होता है उस इल्म में सारे मसाइल घूम फिर करके उसी मौजू पे जाते हैं, ठीक है। अब सवाल यह है फ़लसफ़े के सिलसिले से, फ़लसफ़े के मसाइल क्या क्या हैं। फरमाते हैं कि हमने जो कुछ अभी बयान किया मिसालें वगैरह दे करके, उससे बात समझ में आती है कि मसाइल फ़लसफ़ी ऐसे क़ज़ाया हैं, ऐसी बातें हैं, ठीक है, ऐसे इस्तिदलालात हैं, ऐसे बराहीन हैं, ऐसी चीज़ें हैं कि जिसका ताल्लुक़ मुस्तक़ीमन या गैर मुस्तक़ीमन, डायरेक्टली या इनडायरेक्ट तौर पर, जिसका राबिता किससे है, मौजूद बिमा हुआ मौजूद से है, मौजूद मुतलक़ से है। तो फ़लसफ़े में सारी बहसें जो होती हैं मौजूद से होती हैं। तो मसाइल अलग अलग हो सकते हैं कि फ़लाँ चीज़ वाजिब है कि मुमकिन है, यानी वाजिबुल वजूद है कि मुमकिनुल वजूद है, फ़लाँ चीज़ इल्लत है कि मालूल है, और भी दूसरी बहसें। मगर इन सारी बहसों का लुबाब जो होता है, सेंटर पॉइंट जो होता है, वो क्या होता है, मौजूद बिमा हुआ मौजूद या मौजूद मुतलक, दोनों सेम है। तो ये सारे मतालिब जो इस तरह के होते हैं, अभी और आगे मिसाल देंगे, है ना, जिसका सेंटर पॉइंट मौजूद होता है, ये सारे मतालिब कि जो मौजूद बिमा हुआ मौजूद से बहस करते हैं, ये मसाइल फ़लसफ़ी कहलाते हैं। फ़लसफ़े के मसले हैं, फ़लसफ़े की बातें हैं, ठीक है। फरमा कुछ मिसालें दे रहे हैं, आपके सामने किताब आएगी तो सफ़ा नंबर 45 पे देखिएगा हमारी रिकॉर्डिंग सुनने के बाद। फरमा रहे हैं कुछ मिसालें यहाँ पर देना ज़रूरी है मबाहिस फ़लसफ़ी की। फ़लसफ़ी मबाहिस क्या क्या हैं, मबाहिस या मसाइल। देखिए, बेशक हर इंसान जो है उसके जहन में ये बुनियादी सवाल पेश आता है कि ज़िंदगी उसकी मरने के बाद क्या ख़त्म हो जाएगी, ये इंसान, इसकी ज़िंदगी ज़वाल पजीर है, या मरने के बाद भी उसकी हयात आगे बढ़ेगी, इदामा रखती होगी। ये सवाल आता नहीं आता जहन में।
کہ اینڈ ہے ہمارا. ایز اے مسلمان نہ سوچیں, ایز اے انسان. ہر انسان کے ذہن میں سوال آتا ہے کہ کیا موت ختم, ہمارا خاتمہ ہے, مرنے کے بعد زندگی کا اختتام ہو جاتا ہے, یا نہیں, ابھی اختتام نہیں ہے. ٹھیک ہے. واضح ہے کہ کوئی بھی علم ہو جو علم تجربی ہے, جیسے فزک ہے, کیمیا ہے نا, یا زمین شناسی ہے, انسان وہ اس طرح کے جو علوم ہوتے ہیں, جو فزکس سائنس وغیرہ ہے, یہ آپ کو اس کا جواب نہیں دے گا. علوم تجربی سے اس کا جواب نہیں ملے گا کہ مرنے کے بعد زندگی کا اختتام ہو جاتا ہے یا زندگی آگے بڑھتی ہے. علیکم السلام. اس کا جواب اگر چاہیے تو آپ کو تجربی علوم میں اس کا جواب نہیں ملے گا. ٹھیک ہے. اور یہ ریاضی اور جبری یعنی علم جبرا اور اس طرح کے مسائل سے بھی اس کا تعلق نہیں ہے. اب میں کیا سرچ کروں, کلاس کے ٹائم آپ نے وعدہ لیا ہے تو ہم کچھ کہہ نہیں سکتے. مجلس پڑھنے جانا ہے تو آج شہادت کی تاریخ ہے, اس لیے ہم کچھ نہیں کہہ سکتے. آپ کی مرضی, آپ جانا چاہیں, وعدہ ہے تو آپ جائیے. خوب. ہندوستان کے تو کئی ایک مدرسوں میں شہادت اور ولایت پہ چھٹی بھی ہوتی ہے, مگر ہم لوگ حوض علمیہ قم کو فالو کرتے ہیں, وہاں پنجتن کی ولایت اور شہادت پہ چھٹی ہوتی ہے, اور ایک لحاظ سے صحیح بھی ہے, چونکہ ہر مناسبت پہ اگر چھٹی کی جائے تو بہت زیادہ مناسبتیں ہو جاتی ہیں. خوب. تو میں کیا عرض کر رہا تھا کہ اللہ قبول فرمائے انشاءاللہ آپ کی طرف سے. میں عرض یہ کر رہا تھا کہ مسائل ریاضی اور مسائل جبری, علم الجبرا وغیرہ, ٹھیک ہے, اس طرح کے علوم کی صنف سے بھی اس کا تعلق نہیں ہے کہ ان علوم میں بھی یہ جواب مل جائے کہ مرنے کے بعد انسان کا کیا ہوگا, آیا انسان کا اختتام ہو رہا ہے یا ابھی زندگی آگے چلے گی. تو اب یہ جو سوال کیا گیا ہے, اس طرح اور اس طریقے کے اور بھی سوالات, اس کا حل چاہیے انسان کو. خوب. اب یہ جو انسان کا بدن ہے, یہ بدن مادی ہے, اور انسان اسی بدن مادی میں محصور ہے, یا اس بدن مادی کے ماورا بھی انسان کے اندر ایک اور حقیقت ہے جو نامحسوس ہے, جس کو حس نہیں کیا جا سکتا, جسے روح کہتے ہیں. بھائی انسان سائنس یا علم حسی, علم تجربی اسی چیز کے بارے میں تو بول سکتا ہے کہ جسے وہ حس کرے, جو علم, جو چیزیں موجودات نامحسوس ہوں, مثلا روح, اس کے بارے میں کیا بولے گا وہ علم کہ اس کا تعلق تجربے سے ہے. اب سوال کہ انسان آیا صرف موجود مادی ہے یا موجود غیر مادی بھی ہے. اور اگر فرض کیا جائے, ایک مسئلہ یہ ہے, دوسرا مسئلہ, دوسری بحث, اگر فرض کیا جائے کہ روح ہے انسان کے بدن میں, تو کیا وہ روح جو ہے مادی ہے یا غیر مادی ہے, یعنی میٹیریل والی چیز ہے, جو چھوئی جا سکتی ہے, جو دیکھی جا سکتی ہے, محسوس کی جا سکتی ہے, وہ ہے یا غیر مادی ہے. اور یہ موجود جب بدن سے نکل جاتی ہے اور انسان مر جاتا ہے, تو کیا یہ موجود باقی رہتی ہے یا یہ موجود ختم ہو جاتی ہے؟ تو دو وجود ہو گیا انسان کا, ایک وجود جسمانی ہے, ایک وجود روحانی, روح بھی ہے. بدن مر گیا, روح کے نکلتی, ابھی روح بھی ختم ہو گئی یا روح باقی رہتی ہے. واضح ہے کہ اس طرح کے سوال جو ہیں وہ علوم تجربی سے حل نہیں ہوتے. اس طرح کے سوالات کو حل کرنے کے لیے ضرورت پڑتی ہے علوم عقلی کی.
چونکہ یہ سب سارے مسائل عقلی ہیں، ماورائے تجربہ ہیں، تجربہ سے اوپر کی چیزیں ہیں، حس سے اوپر کی چیزیں ہیں، لہذا ضرورت پڑتی ہے کس کی؟ علوم عقلی کی ہو۔ اسی طریقے سے کچھ چیزیں اور ہیں، مثلا اخلاق اور سیاست وغیرہ کی چیز میں بھی کچھ مسائل ہیں کہ جو علوم تجربی کے ذریعے سے حل نہیں ہو سکتے۔ مثال کے طور پہ خیر اور شر کی حقیقت کو پہچاننا، شناخت حقیقت خیر و شر، یا سعادت اور شقاوت، کمال و نقص انسان قد افلح من زکاہا وقد خاب من دساہا، وہ کون سی چیز ہے جس کی وجہ سے انسان فلاح پاتا ہے، کامیاب ہوتا ہے، سعید ہوتا ہے، وہ کون سی چیز ہے جو انسان کو برباد کر دیتی ہے، انسان شقی ہو جاتا ہے۔ یہ اخلاقی بحث ہے، اس کا تعلق بھی جو ہے وہ علوم تجربی سے نہیں ہو سکتا، اس کا حل علوم تجربی سے نہیں کیا جا سکتا ہے۔ کلی طور پہ آپ یہ کہیں کہ مبدا کا اور معاد کا علم، کہاں سے انسان آیا اور کہاں جائے گا، ان کا تعلق علوم تجربی سے نہیں ہے، کسی دوسری روش کی ضرورت ہے، ٹھیک ہے۔ اب اسی طریقے سے ایک مسئلہ اور کہ یہ جو موجود ہے یہ تغیر پذیر موجود ہے، یہ قدیم ہے یا زوال ناپذیر ہے، یا کبھی زائل ہوگی، یا کبھی ختم بھی ہوگی، حادث ہے، ٹھیک ہے۔ یہ جو موجودات دنیا میں ہیں جسے آپ دیکھ رہے ہیں، یہ ہمیشہ باقی رہنے والی چیز ہے، یا کوئی وقت آئے گا جب فنا بھی ہو سکتی ہے، یہ ہمیشہ سے اور ہمیشہ رہے گی، قدیم ہے، یہ حادث ہے، نہیں آج ہے کل نہیں رہے گی، کل نہیں تھی آج ہے۔ اب اس طرح کے سوال کا جواب دینے کے لیے ہاں یا نہ کی صورت میں، قدیم ہے تو کیسے پتا قدیم ہے، اگر حادث ہے تو کیسے پتا حادث ہے، اس کا جواب دینے کے لیے کیا سائنس سے فائدہ اٹھایا جائے گا؟ کیا علوم جو لوگ کہتے ہیں کہ سائنس ہی سب کچھ ہے، ان سے پوچھا جائے کہ یہ بتائیے کہ علوم تجربی سے ساری چیزیں پتہ چلیں گی؟ اس طرح کی چیزوں کو سمجھنے کے لیے علوم عقلی یعنی فلسفے جیسے علم کی ضرورت پڑتی ہے۔ اسی لیے کہا جاتا ہے کہ جو مسائل فلسفی ہیں، اب آ جائیے آخر میں، مسائل فلسفی جو ہیں ان کی سنخیت، ان کی حقیقت الگ ہے، منفرد ہے دوسرے علوم سے۔ 3-4 پوائنٹس ہیں، اس کو آپ لوگ نوٹ کر لیجئے جلدی جلدی، اور نہیں تو ریکارڈنگ سن کر کے نوٹ کر لیے، پی ڈی ایف سے دیکھ لیے، نشان لگا لیے گا۔ نمبر 1، صفحہ نمبر 46 کی آخری لائن، الف، مسائل فلسفی کی سنخیت کسی بھی دوسرے مسائل سے نہیں ہے، یعنی علوم تجربی سے اس کے مسائل بالکل مختلف ہیں۔ نمبر 2، دوسرے مسائل تجربے سے اور حس سے حل ہو جاتے ہیں، مگر مسائل فلسفی کا حس اور تجربے سے تعلق نہیں، عقل سے حل ہوتے ہیں۔ اس کے بعد فلسفے کے مسائل یس کی صورت میں بھی، نو کی صورت میں بھی، اس بات اور نفی کی صورت میں حل ہوتے ہیں صرف اور صرف عقل سے، ٹھیک ہے۔ اور نمبر 3 ہو گیا، نمبر 4، فلسفے کے جتنے بھی مباحث ہیں، جیسے علم نحو کے مباحث تھے، مرفوع، منصوب، مجرور والی، ان سب کا موضوع، اصل موضوع کون تھا؟ بنیادی موضوع، سینٹرل پوائنٹ کیا تھا بتائیے گا؟ احسان، ماشاءاللہ، کلمہ، احسان۔ اسی طریقے سے فلسفے کے جتنے مباحث ہیں سب کا سینٹرل پوائنٹ جو ہے وہ ہے موجود بما ہوا موجود، احسان، موجود مطلق۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اب جب تمہید استوار ہو گئی تو اصل عنوان پڑا ہے تعریف فلسفہ۔ یہ تعریف فلسفہ انشاءاللہ اگلے ہفتے آپ کے سامنے کتاب بھی ہوگی، پی ڈی ایف ہوگی، پی ڈی ایف کی پرنٹ ہوگی تو آپ کے حوالے کیا جائے گا۔ ابھی تعریف کے جو مقدمات تھے وہ فراہم کر دیے گئے ہیں۔ اپنا خیال رکھیے گا آپ لوگ۔ اگر کسی کو کوئی سوال ہو ابھی آج کے درس میں تو سوال کیا جا سکتا ہے۔